ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس ٹائم دوست احباب مزید آئے کچھ ملاقات کرنے واسطے، اس نے وچ انیس بھائی اور تے تساں نا شکریہ، مہربانی بہت سارا۔ انیس بھائی، یقین کرو، داد بھائی اگے بائی رہے سے نا، داد بھائی سو علاوہ بھی بہت سارے بندے ایسے، جیڑا کہ دسنے کہ انیس بھائی اور ماشاءاللہ بڑی زبردست ویڈیو، نکا جیڑا نہیں ہے، کئی بار پچھنے رہنے نا، مڑا جیڑا نہیں ہے نکا، او ویڈیو بہوں بنانا ہے، بہوں اگے جائی رہیا، بہوں اگے محنت کری رہیا، واقعی اس نی محنت نظر آئی رہی ہے۔ جی۔ سو تساں جیڑا نہیں ہے اس چیز کی برقرار رکھنا ہے۔ ہن والدین کی اپنا جیڑا بچہ ہے، اپنے دیس تو پردیس بھیجنا بڑا اوکھا ہونا وے، بڑی اوکھی جیڑی ہے نا، تساں اس نے قسم نی فیلنگ ہونی ہے۔ کیا دسنا چاہسو اس نے بارے؟ بس یہ ہے کہ بندے کی ظاہر ہے ایک نہ ایک جانا لازمی ہے نا، کیونکہ جی۔ ظاہر ہے۔ کدوں کوئی واپسی ہے، واپسی ارادہ ظاہر ہے بندہ مائنڈ سیٹ دا ایک بنانا نا کہ نہیں، مائنڈ سیٹ انشاءاللہ اللہ خیر کرائی ہے۔ Familiar, get familiar. So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، تے انہاں نی آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس اسکواڈ اور میں چودھری انیس۔ اس ٹائم تکنے سو کتھا موجود ہاں؟ میں اس ٹائم موجود ہاں جی پلاک برج پر۔ پلاک اور ڈڈیال کی ملانے والا جیڑا برج ہے نا، پلاک والا جس کی اساں پل آخنے آں، اتھا اپر موجود ہاں۔ اور اج ساڑے ایک دوست جائی رہے ہیں انگلینڈ، انہاں نال ملاقات کرنی ہے، جلساں ڈڈیال۔ تساں جاننے ہو سو مشہور یوٹیوبر ہیں۔ اس ٹائم ساڑے نال موجود ہیں نا ارسلان صاحب۔ اج یہ بھی جائی رہے ہیں، فرسٹ ٹائم ادریس بھائی نال ملاقات ہوسی۔ فرسٹ ٹائم۔ اس نے پہلے نہیں ہوئی کدا؟ اس تو پہلے نہیں ہوئی۔ انہاں نی بھی ملاقات کرانے آں، تساں نی بھی کراساں انشاءاللہ، اور انہاں نال جلساں آپے ملاقات کرساں، کیونکہ اج انہاں نا لاسٹ ڈے آ۔ اج جو جیڑا ہے نا، انگلینڈ لگے سن، جیڑی انہاں شادی کیتی سی انگلینڈ تو، سو اس ویزے پر۔ اس ٹائم ماشاءاللہ ویو تکو، کتنا ہی خوبصورت ویو ہے۔ بالکل جیڑا پانی ہے نا، کلیئر لگنا پیا۔ کیا خیال ہے، پچھلی جیڑی بارشاں سن، بارشاں نی وجہ تو جیڑا اے سارا پانی سی، نہیں سا پتہ لگنا سی کہ میلا بارشاں وچ اس طرح ہونا وا۔ لیکن ہن ڈیم کھلتے آ، بارشاں کافی دن ہوئی چکے ہن، کونی ہوئیاں۔ سو جیڑا پانی ہے بالکل صاف ستھرا ہے۔ اس سائیڈ بینڈاں آلے کھلتے ہوئے۔ اساں وی ہن جلساں، بائیک جیڑی ہے ریڈی ہے، بائیک کھلتی ہوئی ہے پیچھے، پھر انشاءاللہ جیڑا نا اساں جلساں ڈڈیال۔ برات کی ڈکنے پے ہو؟ باقی اج بدسن بینڈ ہے، زبردست۔ کتھوں تعلق ہے سونا؟ زبردست، صحیح ہے۔ باقی جیڑی پچھلیاں شادیاں سن نا، بے شک ہے ساڑے جیڑے دوستاں نی شادی ہوئی سی، ایہہ آئے سن۔ شک پینا ہے، تکے تکے تے لگنے۔ اللہ پاک نے بابرکت رانا، اج نے سفر نا کرنے آغاز۔ باقی ڈیم وی نال سی اوڑو۔ ڈیم جیڑا اس ٹائم لینا پیا ہے۔ آرام آرام نال چلنے آں۔ اس ٹائم سائیکل چلانا یقین کرو کہ اپنا ایک مزہ ہے۔ آرام آرام نال چلو۔ ٹھنڈک بھی لگنی ہے، ہوا بھی لگنی ہے، نال تھوڑی تھوڑی گرمائش بھی ہے۔ اے نا پہاڑیاں نا ویو کرو نا، پہاڑی کئی ایسی کٹے آنے، وچوں جیڑی ہے نا روڈ کٹی پئی ہے۔ کافی خطرناک ہے، اپروں سلائیڈنگ ہونی ہونی ہے، جسلے صحیح بارشاں ہوئے نا، اے پتہ لگے بالکل اڑ گیا اس طریقے نال۔ سو جناب تکنے سو بالکل بازار موجود ہاں، ڈڈیالہ بازار۔ اج جیڑا سارا بازار ہے بالکل بند ہے اور رش بھی جیڑا نا گھٹ ہے۔ سو جمعے نے دن رش بھی گھٹ ہونا اور بازار ہی بند ہونا، تاں ایزی وے نال ٹریفک نکلی جانی ہے۔ بالکل فریش بریک نے بعد۔ اور باقی کہنے کہ کیا جلی گیا ادریس بھائی دا، کیا جائی رہے؟ ہاں، میں نا کیک ٹھیک ہے۔ کیک؟ ہاں، کیک۔ چلو جلنے ہاں۔ اور اتھاں نا جیڑا کیک ہے فریش بیک نا، کیک تے مٹھائی بڑی زبردست ہونی ہے۔ فریش بیک نے اندر موجود ہاں۔ ارسلان صاحب کیڑا کنیا کیک؟ میں تاں آخنا کہ اے جیڑا نے تھوڑا بہتر ہے۔ کیا خیال ہے؟ دوسرا ایک کڈو نے جیڑا نے ایک نیا کیک، پھر جلنے ہاں۔ اور کچھ؟ جی؟ کیا رہی گیا؟ ہاں، کوئی لکھوائی کی نہیں؟ جائی رہیا، ایک دوست جائی رہیا انگلینڈ۔ کیا لکھاں پر بہتر ہے؟ پر جو لکھائی ہے وہ کرانے پے آں۔ تو بھائی رو آخنے سن کہ لکھاں کیا ہے؟ بھائی جی کیا لکھنے پے ہو؟ ٹر گئے یار محبتاں والے۔ ٹر گئے یار محبتاں والے۔ ٹھیک ہے، اس نا میں اس طرح سے دسنا ہے، تھوڑا پتہ لگ گیا۔ YAAR۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو باقی یہ لکھانے ہیں، کیونکہ وہ کہنے ہو کہ انگلینڈ جائی رہے نا۔ انگلینڈ جائی رہے تے اساں آخنے آں چلو لکھوائی جلنے آں۔ چلو شکر میلہ، شکر میلہ۔ او باقی کنے آئے، پھر انشاءاللہ جلنے آں۔ آلموسٹ جیڑا انہاں لکھی اوڑیا ہوا۔ فائنلی جناب والا پہنچی آئے آں ادریس بھائی نے گھر۔ ہوئی سائیڈ جیڑی گڈی انہاں گھندی سی نا، جیڑی مشہور کری اوڑی نے، اے او گڈی ہے۔ اور باقی گھریں رنگ کرائی اوڑا، یقین کرو کہ اساں تھوڑا بھٹکی گئے ساں اگے پچھے، کیونکہ شارٹ ہے گلیاں وچ۔ کیا خیال ہے ارسلان بھائی؟ یہ راہ کونی لبھا۔ تو کافی دیر تو بعد راہ لبھا ہے۔ فائنلی جیڑا نا اساں پہنچی آئے آں۔ ہن جلنے آں، دسو ہن گھر جیڑا نا اس گھرا چ رہنے نو۔ اور اج نا آخری دن ہے اور اوبویسلی آخری دھیاڑا بندہ گھر ہی ہونا وا، ملنا ہے رشتہ داراں نال، دوستاں نال، جلنے آں ملاقات انشاءاللہ سنی کرانے آں۔ ارسلان بھائی، یہ کھٹے نہیں یا مالٹے نے کیا ہے؟ کھٹے۔ کھٹے؟ ہاں یار، بہت چس دینے نے سردیاں۔ ہاں، سردیاں؟ ویسے، ہاں، اے ویسے جڑا سردیاں چ ہونے نے۔ سردیاں چ ہونے۔ ہاں، سردیاں چ ہونے نے۔ انہاں نا بھی کوئی فائدہ ہوسی۔ سردی نہیں پئی جانی، ہے نا؟ اے بھی گل تساں نی صحیح ہے، پر فائدہ تاں ہونا نا ہوسی نا انہاں نا۔ فائدہ ہونا ہوسی، لیکن کھٹے بہوں ہونے نا، کھٹے ہونے، مٹھے ہونے، لیکن او جڑا نا، او تاں مالٹے نے، کنو جس آخنے۔ چس اس نی شربت پیو نا۔ ہاں، کھٹا کھٹا ہی نہیں کرنا، اے تو مزے نہ ہونا۔ کولو تھوڑا سا دسنا، اے چیک کرو۔ اے تاں کافی کھٹا ہونا وے، او جڑا نا، او مالٹا وے۔ ٹھیک ہو خالہ؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ آ رہی بھائی، خیریت ہے؟ ہاں، ہاں، گھرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام انیس بھائی، بسم اللہ، ویلکم۔ اور سناؤ، خیریت ہے؟ الحمدللہ، زبردست۔ صحیح، ٹھیک ہے؟ ہاں جی، ناظرین، سامنے، سامنے۔ اے، کیا کرنا نا؟ ماشاءاللہ جی، تو کچھ نہیں۔ یہ الوداعی کیک ہے نا؟ ماشاءاللہ، انگلینڈ جانے تو پہلے پہلے کیک آ گیا۔ کیک آ گیا۔ سامنے، سامنے۔ سامنے، سامنے۔ ماشاءاللہ جی، بڑی خوشی ہے جی۔ انیس صاحب بہت اچھا کم کری رہے۔ اچھا، کیا کہنی تھا؟ اور سناؤ، شادی پختی گئی ہے، مکائی رہے؟ پختی گئی ہے، ہن تساں سامنے۔ چلو، اللہ خیر کرے۔ سارے دوستاں نی شادی ہوئی گئی۔ منصور صاحب ادھر چھوڑنا۔ مصروف تو نہیں وہ؟ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ، زبردست۔ اور سناؤ جی؟ الحمدللہ، الحمدللہ۔ میں کہ ٹھکانا رہے گیٹ تو ہمیشہ کیا کوئی نہیں، یہ بند کری چھوڑیا سی، اس کی پکا پکا بند کری۔ اچھا۔ السلام علیکم۔ السلام علیکم جناب، ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ہو تساں؟ خیریت ہے؟ زبردست، دعا کریے۔ جائی رہے ہو تساں وی انگلینڈ آئی؟ نہ، نہ، اساں ایئرپورٹ تک جاساں۔ لگے جو تساں وی؟ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، بہت جلد۔ تساں لگے جو، بیگ چھپی تے کیا خیال ہے؟ ہاں، کوشش کر رہے ہیں، ورنہ نا، انشاءاللہ لیگل طریقے نال جاساں۔ لیگل طریقے نال۔ شکر لانا، بیگ جانا نا۔ باقی پڑھو نا۔ سپیشل کیک ہے، ہن اس کھولسو تے چیک کرے پر لکھیا کیا ہے۔ ٹھیک ہے؟ نال پھر کٹساں آپ۔ ہاں، نال، نال، انشاءاللہ۔ جی بالکل، ادریس صاحب ساڑے موجود ہیں۔ ادریس صاحب، جڑا کیک آندا نا، پہلے تساں آپ کھولسو، او تکو پر لکھیا کیا ہے۔ انیس بھائی، سب تو پہلے تو تساں شکریہ، آئے اسپیشلی ٹائم کڈی تے۔ پھر نہ ویسے۔ ارسلان صاحب، تساں ماڑی سائیڈ اچھو تے پھر پڑھو کیا لکھیا۔ ٹر گئے یار، محبتاں والے۔ اے میں اصلی چ کیک لے آیا، میں کیا لکھاں؟ ہاں۔ جو دوست ہے، وہ جائی رہیا، اس آیا یہ لکھو تے بہتر ہوسی۔ اچھا، میں چلو لکھی چھوڑو، یہ بہتر ہے۔ تساں حیران نہ ہوئے پھر؟ میں تے پھر، میں چلو نہیں، نہیں، یہ ملو ٹوری گئے نے۔ ہے کچھ عرصے دے جو جلے ہو تساں، پر اساں ملو ٹوری چھوڑیا۔ انہاں او جڑا کہنے نعت سی نا، اس نے چینج کری چھوڑیا، ماحول چینج کری چھوڑیا۔ ہاں جی۔ لوکاں ہور کوئی طرز نہ کیتا سی نا، ہور کچھ کری چھوڑیا۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس ٹائم دوست احباب مزید آئے کچھ ملاقات کرنے واسطے۔ اس نے وچ انیس بھائی اور ملک صاحب، داد بھائی، عمران مغل تے ساڑے کول ہی ہونا ہے، جنید بھائی ساڑے گمانڈی، انہاں نے پچھلے دیہاڑے کلام بھی لایا سی اپنی زبان وچ، ماشاءاللہ وہ بھی بڑا وائرل ہویا سی، تے میں انہاں کی ٹپس بھی دتی ہے، میں نے کہا کہ اپنی زبان وچ جڑا نہیں چینل بنانا تے انشاءاللہ اللہ خیر کرے، ایک نواں یوٹیوبر بھی اچھسی ہے ساڑے گراں۔ سو تھینک یو سو مچ جی انیس بھائی۔ اچھا جی، نال پھر آ جاؤ۔ نہ، ٹھیک ہے انیس۔ آ جاؤ، آ جاؤ جنید بھائی۔ داد بھائی ہاتھ رکھو جی۔ بسم اللہ۔ ہاتھ رکھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منصور پیچھے جا، پیچھے جا۔ بڑے۔ انیس بھائی، گلاس۔ انیس بھائی۔ گلاساں ہن۔ سپون، سپون۔ سپون ہے۔ سپون ہے، سپون ہے۔ سپون ہے نا؟ سپون بھی ہے تو سکون بھی ہے۔ بسم اللہ۔ جزاک اللہ۔ بس یہ کہ خوشی ہے، غم ہے۔ کیا خیال ہے؟ دو ہی چیزاں نالو نال۔ کبھی خوشی، کبھی غم۔ ہاں۔ سمجھ رہے ہو مطلب صاحب؟ ٹھیک ہے۔ بہت شکریہ۔ جزاک اللہ۔ بالکل، کیک شیک کٹیا ہوا ہے، گپ شپ ہوئی ہے۔ فائنلی وہ ٹائم آئی چکیا ہے، ہن الوداع کرساں اپنے دوست کی۔ تے یقین کرو کہ میں ہن اس فیلڈ وچ، یوٹیوب نی فیلڈ وچ تقریباً 2، 2.5 سال ہونے جانے اور لگ بھگ اساں کی ملے تقریباً 1.5، 2 سال ہوئی گئے اساں۔ سو جلے بھی اساں آئے ہاں ادھر ڈڈیال، ہر واری ملاقات ہوئی ہے، اچھا ٹائم جڑا سپینڈ ہویا ہوا ہے۔ اور جانے جانے وچ اے نہیں پتا کہ کتنے دیہاڑیاں واسطے جدا ہوئی رہے۔ باقی ادریس بھائی کوئی دسنا چاہو؟ نہیں، جزاک اللہ۔ سب سے پہلے تے تساں نا شکریہ، مہربانی بہت سارا۔ انیس بھائی، یقین کرو، داد بھائی اگے بائی رہے سے نا، داد بھائی سو علاوہ بھی بہت سارے بندے ایسے جڑا کہ دسنے کہ انیس بھائی اور ماشاءاللہ بڑی زبردست ویڈیو، نکا جڑا نہیں ہے، کئی بار پوچھنے رہنے نا، مڑا جڑا نہیں ہے نکا، وہ ویڈیو بہوں بنانا ہے، بہوں اگے جائی رہیا، بہوں اگے محنت کری رہیا، واقعی اس نی محنت نظر آئی رہی ہے۔ جی۔ سو تساں جڑا نہیں ہے اس چیز کی برقرار رکھنا ہے، کوشش کرنی کہ چھوڑی نہیں دینا، ڈس ہارٹ نہیں ہونا ہے۔ کیونکہ سم ٹائم ایسا معاملہ ہونا نا، میں ہن تقریباً مکی 5 سال ہوئی گئے تے کوئی اجا ارننگ اچھی، سارا کچھ اچھنا، لیکن اس نے باوجود بھی سم ٹائم بندے نا دل جیڑا نہیں آنا کہ رہن دو، تھکی جانا بندہ، آنا کہ مائنڈ جیڑا نہیں ہونا۔ ڈی موٹیویٹ تھوڑا جہا ہوئی جانا وا۔ لیکن اے کہ او نہیں ہونا انشاءاللہ، کوئی ایسی چیز جیڑی نہیں ہے، اپنے ذہن وچ نہیں رکھنی ہے۔ ڈی موٹیویٹ ہوئی بھی جاؤ تو پھر بھی اپنے آپ کی دوبارہ آپو ایکٹیو کرنا ہے، کیونکہ ہور کوئی بندہ اور نہیں ہونا جیڑا تساں کی ایکٹیو کراسی ہے۔ جس ٹائم ماڑی شادی ہوئی تے ایسا ٹائم آیا ماڑے پر کہ ماڑی فیملی نی جیڑی ویڈیو ہوئیاں۔ جی، جی۔ اس طریقے باقی کافی رولا پیا۔ ویسے بھائی نا ایسا ٹائم ہونا کہ بندہ جیڑا نہیں پریشر وچ آئی جانا ہے۔ سو تساں جیڑا نہیں ہے اس ساری چیز کی جیڑا نہیں ہے کنٹرول۔ ہن تاں الحمدللہ میکی کوئی پرواہ ہی کونی، کوئی ایسے ہیٹر کتنے ہیں جیڑے کم کرنے والے نے۔ لیکن ہے کہ اس چیز کی جیڑا نہیں ہے تساں سب سے پہلے مائنڈ اپنا تیار رکھنا انہاں چیزاں واسطے۔ باقی ماڑیاں دعاواں تساں نال ہی ہیں۔ تے انشاءاللہ بیسٹ آف لک۔ تے جس طریقے نال اپنا نام بنایا ہوئے نے، اسا کی ہن ذرا اپ ہی کری رکھیا، نیچے نہیں جان دینا۔ انشاءاللہ۔ باقی ویورز بھی بھرپور جیڑا او ساتھ دینے نے، خاص کری دلیہ نی آڈینس، کیونکہ ادھر پتہ ہے کہ یوٹیوبر کافی گھٹ ہیں۔ دلیہ ضلع کوٹلی وچ بہت گھٹ یوٹیوبر۔ پتہ نہیں کیا ہے، میں جس لے نکلتا ہے نا، تو پہلے میں اپنے ایریے ویڈیو بنائی ہے، ڈڈیال وچ بنائی ہے، ادھر ادھر اے ایریے کور کیتے۔ پھر اس نے صبح میں بلے بلے نکلتا ہے، چکسواری والی سائیڈ، اسلام گڑھ، میرپور، پھر ادھر کوٹلی، تے اے ادھر، مطلب کہ بلے بلے سٹیپ سٹیپ کرنا نہیں۔ جی، جی۔ اپنے ایریے سے اٹھے ہیں، اپنے ایریے سے بلے بلے چان ہویا ہے۔ مطلب اے نہیں ہے کہ میں ڈائریکٹ پہلے میرپور آ گیا، کیونکہ میرپور کون جاننا سی۔ ہن میں اگر ڈڈیال آیا، ڈڈیال نے اوبویسلی لنک کرنا نال چکسواری نے، کچھ چکسواری لیں، پھر نال تھوڑے تھوڑے جلنے چکسواری لیں، پھر اگر تھوڑا تھوڑا اسلام گڑھ لینا، مطلب یہ لنک چین بنی جانی ہے۔ پھر او بندے آنے کہ نیڑا نیڑا پہنچنا جانا پیا۔ ہن ایک ساڑے ایریے نے ریلیٹڈ ویڈیو بنانا پیا۔ سو تساں ہن اوبویسلی ہن دلیاں آلے اگر تساں سپورٹ کرنے پے نا، تو ہن یہ دلیاں آلے تساں کی بلے بلے اگے کھڑسن، دلیاں آلے پھر اگے ویڈیو شیئر کریے۔ اس طرح ریچ ودھنی ہے، کیا خیال ہے؟ ودھنی ہے۔ تو انشاءاللہ اپنے آپ کی اس کی اگے بدھانا ہے اور اس کی پورے کشمیر تک پھیلانا ہے۔ انشاءاللہ۔ باقی ہن ٹور بھی کرنے رہنے ماشاءاللہ۔ جی جی۔ ایک دو جیڑے موسٹ جیڑے کوسچن ہن خاص کری آڈینس نے، اور کافی جیڑے تساں پچھے جانے ہیں کہ ہن اگے جیڑا کنٹینٹ ہے خاص کری، اوبویسلی اتھوں لوگ جیڑے جانے ہیں، او روزی روٹی مارے کم کرنے انگلینڈ جانے ہیں۔ تے تساں نا کیا کوئی پروگرام ہے، کم کرنا ہے یا؟ کم سے زیادہ ماڑا فوکس جیڑا نہیں ہے یوٹیوب پر ہے، کیونکہ میں ارننگ جیڑی نہیں الحمدللہ، اوبویسلی ظاہر ہے ہن اتنا یو کے رہنا سسٹم ہے کہ پتہ لگی جانا ہے کہ کتنی میکسیمم جیڑا اتھوں بندہ نواں جانا، اس نی کیا ویج ہونی، کتنا کمانا ہے۔ لیکن انہاں سو الحمدللہ دو گنا زیادہ جیڑی نہیں ماڑی صرف یوٹیوب نی انکم ہے۔ ہن میں او چیز چھوڑی تے صرف فیکٹری وچ بڑی جاں تے اے تے میں پاگل پن ہے ماڑے واسطے کہ میں آں کہ واقعی لوگ ٹھیک بانے کہ آنے پاکستان وچ ہے تو کیا لوڑ ہے ادھر جانے نی۔ لیکن مین پوائنٹ ہے نا کہ ظاہر ہے بندے ہن جیڑی نہیں، ہن میں ایک ہور چیز جیڑی نہیں اتھے جائی تے غلط وی ثابت کرنی ہے۔ اوبویسلی اللہ کرسی ہے، یا تے یو کے آلے غلط ہوسن، ہوئی جاسن۔ جیڑے آخنے زیادہ تر نہیں، تے کچھ جیڑے آخنے تو آ ایک بار جو پتہ لگسی یو کے نی لائف کی ہے جی، اس طریقے نی۔ وہ خاص کری اج کل جی ٹک ٹاک نی ویڈیو نو وائس چینج کری تے میں کافی وہ ریکمینڈ ہونی ہے کہ وائرل بھی کافی ہونی ہے۔ اگر شیئر شروع ہونی ہے کہ ادریس بھائی سو اچھو تے پاسپورٹ جو نہیں دینا کہ ساریاں چیزاں آپے ڈاکومنٹ کی دھوکے کافی ہونے۔ نہیں، میں بھائی نے ہن صرف جیڑا نہیں، ہن اتھا جائی تے انشاءاللہ کوشش کرنا جس طریقے نال اتھا کم سٹارٹ کیتا سی نا، تو کوئی اج اس ٹائم سٹارٹ کیتا تے پھر بلے بلے تو کوئی کتنی فیملی جڑی گئی ہے، یوٹیوبر کتنے ہوئی گئے۔ بالکل۔ ہن اگلا مشن یہ ہے کہ ہن اتھا جائی تے تجربہ کرنا ہے، اگر تے کامیاب ہوئی گیا تے پھر تے تساں کی اس ایریے وچ، جس ایریے وچ میں جاساں، اتھے یوٹیوبر نظر اچھن ہے۔ ٹھیک ہے۔ تے یا پھر جیڑا نہیں ہماری یوٹیوب اتھے بند ہوئی جائے۔ اینڈ سو انشاءاللہ اللہ خیر کرا، اپنے پارلے انڈیا، پارلے کشمیر، انڈیا وانے اساں جیڑے انڈیا کول جیڑا نہیں ساڑا کشمیر ہے نا، او مین ٹارگٹ ہے، اس کی بھی ایکسپلور کرنا ہے، اس سے اتھاں نے لوکاں نے حالات کس طریقے نال، ساڑا تے انہاں نا کلچر کس طریقے نال، او چیز بھی انشاءاللہ۔ باقی ہن کیونکہ سارے نی خواہش ہے، سارے نی خواہش نہ ہے۔ معذرت، ویڈیو لمبی ہوئی۔ جمعے نا بھی ٹائم ہونا جانا وا اور فائنلی ملاقات کرو۔ جزاک اللہ، انیس بھائی، تھینک یو سو مچ۔ دعا چ یاد رکھے۔ انشاءاللہ۔ کدوں کوئی واپسی ہے، واپسی ارادہ ذرا بندہ مائنڈ سیٹ دا ایک بنانا نا کہ نہیں، مائنڈ سیٹ انشاءاللہ اللہ خیر کرائی ہے کہ پاکستان تے انگلینڈ دوئیں ریسن ہے دوبارہ۔ اے نہیں ہے کہ صرف انگلینڈ گیا تے انگلینڈ نہیں ہے۔ ٹھیک ہے۔ کوشش کرساں کہ ویسے بایا نا کہ تجربہ ہے، تجربہ کرنے جائی رہے ہیں، تو اگر تے چلیا ٹھیک ہے، نہ چلیا پھر انشاءاللہ پاکستان زندہ باد۔ ہاں، پاکستان زندہ باد۔ باقی دعا ہے کہ اللہ پاک سے کامیاب کرن۔ تو جس طریقے نی اتھا بھیناں بھراواں نی سپورٹ ہے، انشاءاللہ اتھا ڈبل ہوسی، کیونکہ انہاں نا وہ علاقہ ہے، ملک ہے انہاں نا۔ باقی انشاءاللہ نیکسٹ ٹائم جلا بھی مڑی ملاقات ہوسی۔ انشاءاللہ۔ ٹھیک ہے پھر۔ تھینک یو سو مچ، تھینک یو سو مچ انیس بھائی، جزاک اللہ۔ جودن ادریس بھائی نے والد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ خیریت ہے؟ اللہ نا کرم۔ صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ فائنلی اج جائی رہے سو نکا انگلینڈ۔ سوہنا دوست ہے جی۔ ماشاءاللہ۔ دسنا چاہ سو، ظاہر ہے ہن والدین کی اپنا جڑا بچہ آ اپنے دیس تو پردیس بھیجنا بڑا اوکھا ہونا وے، بڑی اوکھی جڑی ہے نا، سائنس کو ایک قسم نی فیلنگ ہونی ہے۔ کیا دسنا چاہ سو اس نے بارے وچ؟ بس یہ ہے کہ بندے کی ظاہر ہے ایک نہ ایک جانا لازمی ہے نا، کیونکہ ظاہر ہے اتھے طریقہ حیات اتھا آ، سسٹم اتھا آ۔ آنا جانا جیڑا تے لگا رہسی، اتھا ہی آسی، پھر اساں ملے تے رہسی، پر یہ لگا رہسی آنا۔ لگا رہسی انشاءاللہ۔ لیکن پھر بھی فرسٹ ٹائم ہے اور اوکھا ہونا ہے، بہت اوکھا ہونا ہے، کیا حال ہے؟ باقی خوشی بھی آیا، لیکن اور نال اسیں غمی بھی آیا۔ اور مبارک ہووے تساں کی جڑا تساں اپنا چینل بنایا ماشاءاللہ۔ خیر مبارک۔ اور تساں وی ہن اپڈیٹ کرنے رہیا کرسو پاکستان نے حالات وغیرہ۔ ماشاءاللہ کافی گرو وی جائی رہیا ہے۔ اور بہت جلد تساں مکی وی کراس کرسو انشاءاللہ۔ جس سپیڈ نال تساں جائی رہے ہو نا، انشاءاللہ اک دو دناں چ مکی وی انشاءاللہ تساں کراس کری ادریس بھائی کول تساں پہنچسو۔ اور باقی ماشاءاللہ انہاں یوٹیوب چینل ہے، تو اے وی ہن نال اپڈیٹ کرنے رہسن۔ ملاقات کرنے ہیں، باقی سارے دوست ہن، تقریباً سارے ملاقات ہوئی گئی ہے۔ ٹائم تھوڑا سپینڈ کرنے ہیں، پھر انشاءاللہ جڑی ہے ساری۔ چینل نا آ ہمارے امی ابو۔ ٹھیک ہے پھر نبیل صاحب، اللہ سوہنے نے حوالے۔ تے میں تساں نے جڑے چہرے پر غمی ہے نا جڑی، غمی میں تکی سکنا آں۔ کیا خیال ہے؟ بھاویں تساں سن، لیکن غمی غمی او سامنے دسی جانی ہے انہاں جگہ پر۔ تو باقی دعا ہے کہ جلد، بے فکر ہو جی، جلد از جلد مڑی اساں۔ انشاءاللہ، انشاءاللہ، جیسی ہے۔ دل نہ کرو۔ رہنا تو ہے، دو چار دن رہنا، اس طرح رہنا ہی ہے پھر۔ جی۔ اے تو کسے نا دل نہیں کرنا ہے کہ ہن اساں خوشی وی تو ہونی ہے نا کہ پاپے کی بھیجنے پے۔ یہ گل ہے، یہ گل ہے۔ طرفوں غم تے ہونا ہے یار۔ جڑا بندہ شروع تو نال ٹرا ہے، ہر روز نال وے، وہ اچانک جلا لگا جانا دیس ٹو پردیس، بندہ اک تے کلا ہوئی جانا وے۔ دوا نمبر بے فکر ہو جی، اساں آئے ہاں، جلا وی انشاءاللہ کٹھے کٹھے آساں، انشاءاللہ ویڈیو نیکسٹ بنایا کرساں۔ اگے پاپے ہوراں نال اساں ہن سارے نال اگے انشاءاللہ۔ باقی اللہ سوہنے نے حوالے۔ اللہ سوہنے دیو اجازت۔ پھر انشاءاللہ ملاقات ہوسی انشاءاللہ۔ مڑی آئے ہیں جی ڈڈیال بازار نے اندر، اور بازار جس طرح کہ سارا جڑا بند ہے، اور ملاقات کیتی ہے ادریس بھائی نال، اور کافی جناب غم زدہ سن، اساں بھی غم زدہ ساں، کیونکہ ایک بندہ جڑا اتنا عرصہ ساڑے نال رہ، اچانک کوئی جائے تو دکھ تو ہونا ہی ہے بندے کی۔ خوشی بھی ہے کہ انہاں نا ویزا ہوئی گیا، خیر انگلینڈ جاسن، اتھے خیر کم تے نہیں کرن گے، لیکن پھر بھی بندے کی خوشی تو ہونی ہے، لیکن نال جڑی غمی ہونی ہے کہ بندہ جدا ہونا پیا۔ لیکن بہت جلد انشاءاللہ وہ بھی مڑی اسن، جیسے کہ رئیس صاحب گئے سن، وہ مڑی آئے۔ باقی ارسلان صاحب، جلیے ہن واپس؟ ہاں، چلو۔ چلنے ہیں۔ اس ساڑے نال آئے سن، انہاں نے فرسٹ ملاقات کرائی ہے ادریس بھائی نال۔ اور باقی آئی ہوپ کہ انہاں جڑا ولاگ ہے سو تکیا ہوسی، انجوائے کیتا ہوسی نے۔ تے ملنا ایک نویں ویڈیو وچ۔ اپنا بہت سارا خیال رکھے اور اسے دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔